محمد وآله وأصحابه أجمعين. واجب الاحترام معزز سامعين و ناظرين، حضرت مولانا غلام شبير طاهري زيد مجده جن جي دعوت تي هن بابرڪت محفل ۾ حاضري جي سعادت نصيب ٿي. مون قرآن ڪريم جي مشهور آيت سڳوري اوهان جي سامهون تلاوت ڪرڻ جي سعادت حاصل ڪئي آ. ان جي مناسبت سان چند گذارشون اوهان جي سامهون عرض ڪيون وينديون. الله تعالي توهان اسان جي حاضري قبول فرمائي ۽ بانيان محفل کي الله تعالي دارين جون سعادتون نصيب فرمائي. توهان اسان مسلمانن مان هر هڪ جي اها تمنا هوندي ۽ آهي به، هئڻ به گهرجي، خواهش هوندي، ارادو هوندو ته اسان جو اندر، اسان جو باطن، اسان جون دليون الله جي محبت سان آباد هجن. ۽ الله جي جيڪا محبت آ اها ڪا اهڙي شيء ناهي جيڪا بازار ۾ ملندي هجي، ڪنهن قيمت تي ان کي خريد ڪري سگهبو هجي، ائين بلڪل ناهي. ڪنهن ڪسب سان، ڪمائي سان، ڪنهن عمل جي نتيجي ۾ حاصل ٿئي، ائين به ڪونهي. الله جي محبت يا الله جي وهبي نعمت آ، الله جي مرضي آ، جنهن کي چاهي ان کي عطا فرمائي. حضرت پير سائين روضي ڌڻي رضي الله تعالٰي عنه جا وڏا صاحبزادا حضرت پير سائين تجر ڌڻي بادشاهه رضي الله تعالٰي عنه اهي فرمائن ٿا ته مسلمانو اها جيڪا خدا جي محبت آ اگر هن دنيا تان هٿ کڻڻ سان حاصل ٿي وڃي ته اهو سودو مهانگو ڪونهي، دنيا تان هٿ کڻ الله جي محبت واري نعمت. هي شيء ڪنهن قيمت سان ڪانه ٿي ملي. ڪو ماڻهو چوي ته ڀلا مان ڪسب ڪيان، ڪمائي ڪيان، ايترا عمل ڪيان جو خدا جي محبت ملي. هيء محض الله جي عطا آهي، وهبي نعمت آ، بخشش واري نعمت آ. چاهي ته هن ڳلي ۾، گهٽي ۾، بازارن ۾، روڊن تي جيڪو خيرات پنندو ٿو وتي، مالڪ کي اگر مرضي ٿئي ته ان کي عطا فرمائي ۽ بادشاهه سڪندا رهن، پنهنجون زندگيون گذاري وڃن پر انهن کي محبت جو ذرو نه ملي ۽ هڪڙي گداگر پينوء فقير کي الله پنهنجي محبت عطا فرمائي ته الله پنهنجي اختيار وارو آهي. حضرت ابراهيم بن ادهم. بادشاهه هو، شهزادو هو. عيسي روليارا فرمائن ٿا ته پنهنجي محل ۾ ستو پيو آ. رات جو ان جي ڇت جي مٿان ڪن ماڻهن جي هلڻ جو آواز آيو. هن پڇا ڪيو ته ڪير آ؟ چيو ويو ته تون مٿان آواز آيو اسان جت آهيون، اسان جا اٺ گم ٿي ويا آهن، انهن کي ڳولڻ جي لاء مٿي چڙهي آيا آهيون. حضرت ابراهيم بن ادهم بادشاهه آهي، چي منهنجو هيڏو وڏو محل آ، هيترو پنهنجو ٻاهر سپاهه بيٺو آ، ان جي چوڌاري محل جي ته ڪير به اندر نٿو اچي سگهي، اوهان جا اٺ پهريان ته منهنجي محل جي گيٽ کان اندر ڪيئن آيا؟ ڀلا جي اچن به سهي ته منهنجي محل جي ڇت تي ڪيئن چڙهندا؟ آواز آيو ته بادشاهه! جيڪڏهن تنهنجي محل جي ڇت جي مٿان اٺ نه ٿا چڙهي سگهن ته پوء ان بادشاهيء جي بسترن جي مٿان الله به ڪونه ملندو، شهنشاهي ڇڏ فقيري وٺ ته الله ملي پوئي. سبحان الله جي. ويٺو آهين سلطنت ۽ بادشاهي جي بسترن تي، چوين ٿو خدا جي محبت ملي، الله جو وصال نصيب ٿئي، اهو ائين ڪونه ٿيندو، هن بادشاهيء تان هٿ کڻ، سلطنت کي ڇڏ، فقيري کي اختيار ڪر، الله جي مهرباني ٿيندي ته اها محبت جي نعمت الله جي توکي ملي ويندي. مان عرض ڪيو ته هي خدا جي محبت هڪڙي وهمي شيء آ، الله جي مرضي. جنهن کي راضي جنهن تي ٿئي ۽ ان جي اندر کي ان جي دل کي پنهنجي محبت سان آباد فرمائي. پر الله قرآن ۾ هڪڙو ڏس ڏنو آ، هڪڙي شيء ٻڌائي آ، الله فرمائي جيڪڏهن هي توهان عمل ڪيو ته منهنجي ته محبت توهان کي ملندي پر مان رب اڃا ٻيا به توهان کي پنهنجا انعام عطا فرمائيندس. سبحان الله سبحان الله سائين. جيڪا شيء ڪسب سان نه ملي، مارڪيٽ ۾ نه ملي، بازار ۾ نه ملي، توهان اسان کي دنيا ڏيڻ سان نه ملي، ڪنهن ٻئي ڪسب عمل سان نه ملي، پر قرآن ۾ الله هڪڙو اهڙو عمل ٻڌايو، هڪ اهڙي شيء ٻڌائي آ ته جيڪڏهن هي توهان ڪندؤ ته منهنجي محبت جيڪا توهان جي خواهش آ، اها ته توهان کي ملندي، پر مان رب ٻيون نعمتون توهان کي ڏيندس. اهي ڪهڙيون هن؟ اهي هن آيت ۾ الله بيان فرمايون هن. مون سان گڏجي وڏي آواز سان درود شريف پڙهو، مان عرض ڪيان ٿو، صلّي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ٿڪجي ته ڪونه پيا آهيو نه؟ مون مولانا غلام شبير کي ٽائيم ڏنو هو 45 منٽ. هن وري جيڪو مون کي ٽائيم لکي موڪليو نه، ان تي نه ڪو مان پورو پهچي سگهندس نه ڪو توهان پورا پهچي سگهندا. عاشق ويٺا آهن. تون ئي ويٺو هوندين. عاشق جي پويون دروازو کليو. سڃاڻي ٿو سائين سڃاڻي ٿو. نه بس ان ٽيم جي آس پاس 45 ته ڀلا 50 منٽ ڪوشش ڪنداسون. توهان جو توهان جو سوايو پوء پنجيتاليهن کان سوايو ته معنيٰ ڪلاڪ نه بس ڳالهه ختم. سبحان الله سبحان الله. هيڏي نهاريو بلند آواز سان درود پڙهو محبت سان پڙهو وڏي آواز سان.